ملکه‌ی عزیز مصر اؤزون عرضه وئرک یوسفه و ایکی سؤز، او «غلقت الابواب»، بو دئییر معاذالله. او قاپیلاری باغلاییر. بو دئییر معاذالله. تفاوته باخ. او قاپیلاری باغلاییر، دئدی، هئچ کس یوخ. قاپینی نییه باغلاییر؟ ایسته‌ییر آبرینی حفظ ائله‌یه، هئچ کس گلمه‌سین. بیر، یوسف ده قاچا بیلمه‌سین. الله، شاید ده ذهنینده ائله یوسف قاچمایاجاق. بیشتر اؤز آبریسین نظرده آلایدی. «غلقت الابواب». قاپیلاری باغلاییر. آمما یوسف دئییر، قاپی باغلی دئییل کی، پناه خداوند قاپیسی همیشه آچیقدیر. هئچ او قاپی باغلی دئییل کی. او خیال ائله‌سین او قاپی باغلی. لذا باخ، هیچ، گرچه هیچ رخنه نیست در عالم پدید، خیره یوسف‌وار می‌باید دوید. گرچه عالمده هئچ بیریسینین هر یئر بن‌بست، آغا، گؤی بن‌بست یئری یوخ. سن یوسف تکی قاچ، گؤر قاپیلار آچیلاجاق یا یوخ. پس اؤزووه قایید، هئچ کسی مقصر ائله‌مه، هئچ کسی متهم ائله‌مه‌گینن. متهم اؤزونسن. هر کس گرک اؤزون متهم ائله. ائشییه باخما، اؤزووه باخ. بیر نفر عالمده متهم ائله‌مه، زندگینده اؤزون متهمسن، درونووه باخ. گؤر خیره‌وار آللاها طرف قاچیبسان یا یوخ. بودور اساس زندگی.